معنا حتى ترى ما أعد الله لك من النعيم. ناكنيا غار هيدنا الله يزغجلهن ጸጋ ተመልከት. قال فأتينا على حور وقصور. على ወደሁረ العينوች ሄድን. وجواري وغلمان وأنهار ሴቶችና ወንዶች ያሉበት ዛፎችና ወንዞች። فأدخلوني في قصر. ትልቅ ግቢ ውስጥ አስገቡኝ። ثم إلى دار فيه. ከዛም ወደ አንድ ቤት ውስጥ አስገቡኝ። حتى انتهيت إلى سرير. ወደ አንዱ አልጋ በደረስኩኝ ጊዜ عليه واحدة من الحور العين. አንዲት ሁረ العين አለች። كأنها اللؤلؤ المكنون. የተሸፈነ ሉሉ የመሰለች። فقالت لي አለችኝ ለኔ قد طال انتظارنا إياك. አንተን መጠበቃችን ረዘመብን። فقلت لها أين أنا؟ የት ነው ያለሁትን ያልኳት። فقالت أنت في جنة المأوى. በመኖሪያህ ጀነት ውስጥ ነህ አለችኝ። أنت في جنة المأوى. አንተ በመኖሪያህ ጀነት ውስጥ ነህ ያለኸው አለችኝ። قلت ومن أنت؟ አንቺስ ማን ነሽ አልኳት። قالت أنا زوجتك الخالد. እኔ ዘውተሪዋ ባለቤትህ ነኝ አለችኝ። فمددت يدي إليها. እጄን ወደ እሷ ዘረጋሁ። فردتها بلطف وقالت ቀስ አድርጋ መለሰችውና አለችኝ أما اليوم فلا. ዛሬ እንኳ አይደለም إنك راجع إلى الدنيا. ወደ ዱንያ ትመለሳለህ ዛሬ አለችኝ። قلت لا أريد الرجوع. መመለስ አልፈልግም አልኳት። قلت لا أريد الرجوع. መመለስ አልፈልግም አልኳት። فقالت لا بد من ذلك. እሱ ግድ ነው አለችኝ። وستقيم هناك يعني في الدنيا 3. እዚያ 3 ቀን በዱንያ ትቆያለህ። ثم تفطر عندنا إن شاء الله تعالى. ከዛም እኛ ጋር ታፈጥራለህ ኢንሻአላህ አለችኝ። قلت بل الليلة. ዛሬ ሌሊት ነው እንጂ። قالت إنه كان أمرا مقضيا. ይህ የተወሰነ ጉዳይ ነው አለችኝ። ثم قامت من مجلسها. ከዛም ከተቀመጠችበት ተነሳች። فوثبت لقيامها. ስትነሳ እኔም ብድግ ስል فإذا أنا قد استيقظت. ከእንቅልፌ ነቃሁ። وأنا أسألك بالله لا تحدث بحديثي. በአላህ ጠይቀሃለሁ ይሄን ወሬ ለማንም እንዳታወራብኝ። واسترني ما حييت. በህይወት እስካለሁ ድረስ ደብቅልኝ። قلت أبشر. አብሽር አልኩት። فلقد كشف الله لك ثواب አላህ عملك. የሥራህን ምንዳ አሳይቶ ገልጾልሃል አልኩት። ثم قام. ከዛም ተነሳና فتطهر. ተጸዳዳ፣ واغتسل ومس طيبا. ተጣጠበና ሽቶ ተቀባባ። ثم حمل سلاحه. ከዛም መሳሪያውን ተሸከመ። ونزل إلى أرض القتال وهو صائم. ጦርነቱ ሜዳ ወረደ ጾመኛ ሆኖ። وظل يقاتل حتى الليل. እስከ ሌሊቱ የተጋደለ ቆየ። فلما انصرف أصحابه وهو فيهم. ጓደኞቹ ሲመለሱ قالوا يا أبا الوليد. ያ አበል ወሊድ لقد አሉኝ፣ رأينا من هذا الرجل عجبا. ከዚህ ሰውዬ የሚገርም ነገር አይተናል። حرص على الشهادة. ለሸሃዳ ጓጉቶ وطرح نفسه تحت السهام. ራሱን ቀስትና ጦር ስር ሲጥል ነበር። وطرح نفسه تحت السهام والرماح. ራሱን ቀስትና ጦር ስር ሲጥል ነበር። وكل ذلك يصرف عنه. ይሄ ሁሉ የሆነ ግን የሚከላከልለት ነገር ነበር። قلت في نفسي በውስጤ እንዲህ አልኩ፣ لو تعلمون خبره. የእሱን ነገር ብታውቁ፣ لو تعلمون خبره. የእሱን ነገር ብታውቁ لضحكتم قليلا ولبكيتم كثيرا. ትንሽ ስቃችሁ ብዙ ታለቅሱ ነበር። قال فأفطر على قليل من አለ الطعام. በትንሽ ምግብ አፈጠረ። وبات ليلته قائما. ሌሊቱን ሙሉ የሰገደ አደረ። فلما أصبح በነጋ ጊዜ صنع كصنيعه بالأمس. ትናንት ያደረገውን አደረገ። وفي آخر النهار عاد هو وأصحابه. በቀኑ መጨረሻ ላይም እሱና ጓደኞቹ ተመለሱ። وذكروا عنه مثل ما ذكروا بالأمس. ስለሱም ልክ ትናንት እንዳሉት አሉኝ። حتى إذا كان اليوم الثالث. በሶስተኛው ቀን ላይ انطلقت معه. ከሱ ጋር ሄድኩ። وقلت لا بد أن أشهد أمره. የግድ ነገሩን ማየት አለብኝ አልኩ፣ وأرى ما يكون. የሚሆነውን ለመመልከት። فلم يزل يقاتل. ከመጋደል አላረፈም። ويكبد الأعداء الخسائر. ጠላትን ክስረት እያከናነባቸው፣ وينكل فيهم ويصنع العاجل. እያጠቃቸውና የሚያስገርም ነገር እየፈጸመባቸው፣ وهو يبحث عن القتل والموت እሱ مضالا. መገደልና መሞት መገናኛ መንገድን እየፈለገ፣ وأنا أراه وأرعاه بعيني. እኔም ባይኔ ያየሁትና እየተመለከትኩት ولا أستطيع الدنو منه. ጠጋው ብል አልቻልኩም ነበር። حتى إذا نزلت الشمس ፀሐይ ወደ ننظر. መግቢያው አስታሽቆለቆል وهو أنشط ما كان. ከነበረበት የበለጠ ተነቃቃ። فإذا برجل من أعلى الحصن. ወዲያው ከምሽጉ ላይ አንድ ሰው በቀስት قد تعمده بسهم. አነጣጥሮ ወደሱ ወረወረ። فوقع في نحره فخر صريعا وأنا አንገቱ أنظر ላይ إليه. ተሰካና እያየሁት ተሸንፎ ወደቀ። فصحت بالناس. ወደ ሰዎች ጮህኩ። فحملوه وبه رمق من حياة. የመጨረሻ ህይወቱ እያለች ተሸክመው አመጡት። وجاءوا به يحملونه. ወደዚህ አመጡት። فلما رأيته قلت له ባየሁት ጊዜ አልኩት፣ هنيئا لك ما تفطر عليه الليلة. እንኳን ደስ አለህ ዛሬ ሌሊት ስለምታፈጥርበት።
قلت له አልኩት ለሱ هنيئا لك ما تمطر عليه الليلة እንኳን ደስ አለህ ዛሬ ሌሊት ስለምታፈጥርበት يا ليتني كنت معك فأفوز فوزا عظيما ወይኔ አብሬ ሁኜ ብሆን ታላቅ ድልን በተጎናጸፍኩ ነበር فعض شفته السفلى የታችኛውን ከንፈር ነከሰና وأومأ إلي ببصره وهو يضحك እየሳቀ በአንድ አይኑ ጠቀሰኝ وقال اكتم أمري ስለ ጉዳዩ ደብቅልኝ አለኝ وقال اكتم أمري ጉዳይን ደብቅልኝ አለኝ والملتقى الجنة መገናኛችን ጀነት ነውና ثم قال ከዛም አለ الحمد لله الذي صدقنا وعده ምስጋና ለአላህ ይሁን ተስፋ ቃሉን ለሞላልኝ فوالله ما تكلم بشيء والله غيره ከዛ ወዲያ ምንም አልተናገረም ثم فاضت روحه وآيات الله ከዛም تنادي ህይወቱ አለፈች የአላህ ቃልም እየጠራው ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا እነዚያን በአላህ መንገድ የተገደሉትን ሙታን ብለህ አትገምታቸው ولا تحسبن الذين قتلوا في سبيل الله እነዚያን በአላህ መንገድ የተገደሉትን ሙታን ብለህ አትገምታቸው بل أحياء عند ربهم يرزقون በርግጥ እነሱ ጌታቸው ዘንድ ሕያው ናቸው ይመገባሉ